ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سەدىقە ھاجى روزى ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغا 2020-يىل 11-ئاينىڭ 10-كۈنى. ئەمدى سىلەرگە ۋەزىيەت توغرىسىدا گەپ قىلساق، ھۆرمەتلىك ۋەتەنداش. تۈنۈگۈنلەردىن ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى ترامپ دۆلەت مۇداپىئەسىنىڭ مىنىستىرى مارك ئەسپېرنى ۋەزىپىسىدىن ئېلىپ تاشلىدى. بۇ بىر ۋەزىيەت. ئىككىنچى ۋەزىيەت، ھازىر ئامېرىكىدا ئەدلىيە مىنىستىرلىكىنىڭ مىنىستىرى ۋىليام بار مەسىلە چىقتى دەپ ئەيىبلەنگەن، كۆرسىتىلگەن نۇقتىلارنى ئەدلىيە مىنىستىرلىكىنىڭ تەكشۈرىدىغانلىقىنى ياكى ئەدلىيە مىنىستىرىنىڭ تەكشۈرۈشىگە بۇيرۇق چۈشۈردى. مەسىلەن، بۇ نۇقتىلار ئامېرىكىدا چوڭ سايلام ئۆتكۈزۈلدى، كىم قانداق خىلاپلىق قىلدى، قايسى تەرتىپتە نېمە خىلاپلىق كۆرۈلدى، بۇلارنى تەكشۈرىدىغانلىقىنى ئېلان قىلدى، ھۆرمەتلىك ۋەتەنداش. بۇ بۈگۈنكى ئامېرىكا چوڭ سايلام ۋەزىيىتىگە مۇناسىۋەتلىك ۋەزىيەت. ئەمدىلىكتە بىز سىلەرگە شۇ ئاساستا تەييارلىغان لېكسىيەلىرىمىزنى سۆزلەيمىز بۈگۈن، ۋەتەنداشلىرىم. ئەمدىكى ماۋزۇ مۇنداق. ئامېرىكا قوشما شتاتلىرى باش مۇلازىمەت مەھكىمىسى كاشىلا پەيدا قىلىپ، جو بايدېن ئۆتكۈنچى ھۆكۈمەت پائالىيەتلىرىنى قانات يايدۇرالمايدىغان بولدى. ماۋزۇلۇق خەۋەر 11-ئاينىڭ 9-كۈنى ئەركىنلىك ۋاقىت گېزىتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئامېرىكا مەتبۇئاتلىرى دېموكراتلار پارتىيىسى پىرېزىدېنت نامزاتى جو بايدېننىڭ سايلامدا غەلىبە قىلغانلىقىنى جاكارلاپ، 36 سائەت ئۆتكەندىن كېيىن، نۆۋەتتىكى پىرېزىدېنت ترامپ خىزمەتكە بەلگىلىگەن سايلامدا غەلىبە قىلغانلىقىنى ئېلان قىلىپ، 36 سائەت ئۆتكەندىن كېيىن، نۆۋەتتىكى پىرېزىدېنت ترامپ خىزمەتكە بەلگىلىگەن ئۆتكۈنچى ھۆكۈمەتنىڭ مەبلەغ خىراجىتىگە مەسئۇل باش مۇلازىمەت مەھكىمىسىنىڭ باشلىقى ئەمىلى، يەنى ئېمىلى مورفى، بۇ جو بايدېن ئۆتكۈنچى ھۆكۈمىتىنىڭ رەسمىي پائالىيەت باشلاش ھۆججىتى ۋە خەتلىرىگە تېخى ئىمزا قويمىدى. ھوقۇق ئۆتكۈزۈپ بېرىش توسقۇنلۇققا ئۇچرىدى. ۋاشىنگتون پوچتىسى گېزىتى خەۋەر قىلىپ مۇنداق كۆرسەتتى: ئامېرىكا باش مۇلازىمەت مەھكىمىسىگە مەسئۇل ئامېرىكىدا قۇرۇلۇش باشقۇرغۇچى مەھكىمە كىشىلەر ئانچە بىلمەيدىغان بىر ئەھۋالدا رول ئوينايدىغان مەھكىمە. كىشىلەر، رول ئوينايدىغان مەھكىمە، يەنى يېڭى پىرېزىدېنت سايلانغان چاغدا ھۆججەتكە ئىمزا قويۇپ، ئۆتكۈنچى دەۋر ھۆكۈمىتىگە بېرىدىغان بىر نەچچە يۈز مىليون دوللارنى تەستىقلىشى كېرەك بولغان مەھكىمە. ئەمەلدارلار ئالاقىلىشىش يوللىرى، ھەر قايسى ئورگانلارنىڭ خىزمەت قىلىش رايونى ۋە ئۈسكۈنىلەرگە خەجلىنىشى كېرەك بولغان بۇ پۇل مەتبۇئاتلاردا پەرەز قىلىنغاندىن كېيىن، يەنە باشقا ھەم فېدېراتسىيىلىك ھۆكۈمەت سايلامدا كىم يېڭىپ چىقتى، تېخى رەسمىي ئېلان قىلىش كېرەك. لېكىن تۈنۈگۈن ئەتىگەندىن كەچكىچە باش مۇلازىمەت باش مۇلازىمەت مەھكىمە باشلىقى ئېمىلى مورفى بۇ خەتنىمۇ يازمىدى ۋە بۇ ھۆججەتنىمۇ تەييارلىمىدى. پىرېزىدېنت ترامپ ھۆكۈمىتى مەغلۇپ بولغانلىقىنى رەت قىلغاندا، پىرېزىدېنت ترامپ بىلەن بۇ مەھكىمىنىڭ ھەرىكىتى بىردەك بولدى. ھەركىمنىڭ ھۆججەتكە ئىمزا قويۇش پىلانى يوق ئىدى. بۇ ئىش بەلكى ئامېرىكىنىڭ يېقىنقى زامان تارىخىدا ئاز كۆرۈلىدىغان ئۆتكۈنچى ھۆكۈمەتنى كېچىكتۈرۈش بولۇپ ھېسابلىنىدۇ. باش مۇلازىمەت مەھكىمىسىنىڭ باياناتچىسى پامېلا بەننىڭتون، پامېلا، پامېلا ئەمەس، پامېلا بەننىڭتون خەت ئارقىلىق مۇنداق كۆرسەتتى: ھازىر ئەھۋال تېخى ئېنىقلانمىدى. مەھكىمە باشلىقى ۋە قانۇنغا رىئايە قىلىپ، بارلىق بەلگىلىمىلەرنى قانۇن بويىچە ئىجرا قىلىدۇ. دېموكراتلار پارتىيىسىنىڭ ئەزاسى، ئاۋام پالاتانىڭ ئەزاسى ۋە ھۆكۈمەت پائالىيىتى كومىتېتىنىڭ رەئىسى كارول كوننولى مۇنداق دېدى. كارول كوننولى مۇنداق دېدى: مورفىنىڭ ھازىر قىلغان ئىشى تەنقىد قىلىنىشى كېرەك. بۇنداق ھەرىكەت پىرېزىدېنتنىڭ پوزىتسىيىسىگە بويسۇنۇش بىلەن بىردەك بولدى. ھوقۇقنى تەرتىپ بىلەن ئۆتكۈزۈپ بېرىشكە زىيان سالىدۇ. ھوقۇق كېچىكتۈرۈلدى دېگەن گەپ، بۇ پەقەت سىمۋوللۇق مەنالا ئەمەس، بەلكى ئۈنۈمى بار ئىشتۇر. ھوقۇقنى ئۆتكۈزۈپ بېرىش كېچىكتۈرۈلدى دېگەن گەپ، بۇ پەقەت سىمۋوللۇق مەنالا ئەمەس، بەلكى ئەمەلىي ئۈنۈمى بار ئىشتۇر. باش مۇلازىمەت مەھكىمە باشلىقى ئەگەر ھۆججەتكە ئىمزا قويۇلىدىغان بولسا، كومپيۇتېر سىستېمىسى ۋە مائاش جەدۋەللىرى، مەمۇرىيەتكە ياردەم بېرىش ۋە يېڭى ھۆكۈمەت قۇرۇشقا كېرەك بولغان زور مەشغۇلاتقا بۇ يىل 990 مىليون دوللار پۇل ئاجرىتىش دېگەنلىكتۇر. ھېچ نەرسە مىدىرلىمايدۇ دېگەن گەپتۇر. ھازىر دېمەك، بۇ مەھكىمە ھېچ نەرسە مىدىرلىمايدۇ دېگەن پىكىر بىلەن يۇقىرىقىدەك ئىشنى قىلدى دېسىڭىز بولىدۇ، ۋەتەنداش.